الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد المبعوث رحمة للعالمين، وعلى آله وصحابته والتابعين لهم بإحسان إلى يوم الدين. منی دوست و عزیزاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے مئے و شمئے دہمی مجلس ایں اے مبارکیں ماہ ءَ، ماہ رمضان ءَ۔ و مرچیگیں سرحال کہ ما اختیار کتا یا ہبر بکناں، مرچیگیں موضوع کہ ما یا ہبر کناں، آ یک سکیں ضروری ایں سرحالے، روچگی ءَ چہ بھی ضروری تریں۔ و باز مردم افسوس ایں اے چیزا خیال نہ کننت۔ منی دوستاں، مرچیگیں سرحال نماز بارہ ایں۔ جی ہو، نماز ہما فرض ایں کہ آسمان ءَ مئے نبی صلی اللہ علیہ وسلم سرا فرض کنگ بیتا۔ نے چوشیں عبادتے مگر کہ نماز ءَ آ آسمان ءَ فرض کنگ بیتا، وہدے کہ نبی صلی اللہ علیہ وسلم معراج ءَ برگ بیتے آسمان ءَ۔ نماز منی دوستاں درستاں چی شہادت ان لا الہ الا اللہ چہ رند درستاں چی مہمتریں رکن، ضروری تریں رکن نماز ایں۔ باز مردم ہنے رمضان ءَ روچگی بلے نماز نہ وانی۔ اے غلط ایں۔ اے مزنیں غلطی کنگایاں۔ نماز و روچگی ءَ چہ ضروری تریں۔ نماز اولی فرض ایں، اولی رکن ایں شہادت ءَ چہ رند۔ او نماز منی دوستاں، تئی و تئی رب درمیان یک ملاقاتے بزاں تو روچے پنچ ٹیمبا کنگائے۔ ہنچو کہ منی دوستاں، مئے جسد ءَ، مئے جان ءَ حاجت ہستیں وراک ءِ، آپ ءِ، مئے ارواہ ءَ بھی حاجت ہستیں۔ بلے ارواہ ءِ وراک منی دوستاں نماز ایں۔ آ مردم روچے کہ پنچ ٹیمبا وتی رب ءِ دیما نہ اوشتی، وتی رب ءَ گوں ملاقات نہ کن، آ بزاں وتی ارواہ ءَ وراک نہ دئیگ ءَ ایں۔ منی دوستاں، انسان ءِ جان چتو کمزور بی، جسد چتو کمزور بیت اگاں وراک مہ وا، آئی ءِ ارواہ بھی ہمے ڈولا کمزور بی۔ ہو منی دوستاں، روچے پنچ ٹیمبا ما بایدیں اللہ سبحانہ و تعالی دیما بوشتیں۔ و نماز ترک دئیگ یک سکیں مزنیں کبیریں گناہے۔ شرکا چہ رند گڑا نماز ترک دئیگیں۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں فرمائنی، اول ما يحاسب عليه العبد يوم القيامة الصلاة۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، قیامت روچا اولی جست انسانا بیت نمازے۔ گوشتے، آئی اگر نماز قبول بیت، آئی دگہ اعمال قبول با۔ اگاں آئی نماز قبول نہ بیت، گڑا آئی ہچ اعمال قبول نہ با۔ ہو منی دوستاں، اللہ سبحانہ و تعالی وہدے کہ وتی پیغمبرانی ذکر کو سورت مریم ءَ، آئی چہ رند اللہ سبحانہ و تعالی فرمائنی، فخلف من بعدهم خلف اضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا۔ اللہ فرمائنی گوشتے، پیغمبران چہ رند ہنچیں امت اتکا، ہنچیں قوم اتکا کہ آیاں وتی نماز گار کتا، وتی نماز ترک داتا۔ گوشتے، آ رندایاں وتی خواہشاتانی و وتی شہوتانی رندا وتی نماز اش گار کتا، فسوف يلقون غيا۔ اللہ فرمائنی گوشتے، آیانی جاگہ غی۔ غی منی دوستاں، انچو تفسیر اتکا ابن مسعود فرمائنی تے گوشتے، یک کوری ہستیں جہنما۔ جہنم ءَ یک کورے ہا، آئی نامی غی۔ غی زانے چیے منی دوستاں؟ ہما ہرچی کہ جہنمی مردمانی جانا چی در کہ ریم، ہون و سلی، ہمے چیزا چی جوڑ کنگ بیتا۔ آ کہ نماز نہ کن، اللہ سبحانہ و تعالی فرمانی آیانی جاگہ ہمدائیں۔ خیال بکن، آ کہ نماز ترک دنتے۔ و نماز منی دوستاں، اللہ سبحانہ و تعالی نبی صلی اللہ علیہ وسلم یک نماز مثالی دا۔ گوشتے، اگہ شمے لوگ دپا آپی بتچی، کوری بہ بیتیں، آپی بتچی۔ مردم پنچ ٹیمبا آئی آپ توکا جان بشودی۔ آئی جان سرا چل پش کپی۔ صحابیاں فرمائنت، انا، آ مردم کہ روچی پنچ ٹیمبا جان شودی، آئی جان سرا ظاہر و ہچ چل پش نہ کپی۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت، گوشتے، نماز مثال بھی ہمشی۔ تو روچی پنچ ٹیمبا نماز کنے، اللہ سبحانہ و تعالی تی گناہاں درستاں بخشیت۔ ہرچی کہ گناہی ترا چی بی، ہرچی کہ غلطی ترا چی بی، اللہ سبحانہ و تعالی تی گناہاں بخشیتے۔ نماز منی دوستاں یک ضروری تریں رکنے۔ چہ روچگیا چی ضروری تریں۔ اللہ سبحانہ و تعالی فرمائنیت، مخاطبہ کنگے وتی نبی صلی اللہ علیہ وسلم، "وأمر أهلك بالصلاة واصطبر عليها لا نسألك رزقا نحن نرزقك۔" اللہ مخاطبہ کنگے میں نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، امر بدے وتی جنین، وتی چکاں نماز ء، آیاں نماز بگوش گوں، آیاں نماز فرمائن۔ واصطبر علیها، گوشتے صبر بکن۔ چیا نماز ء تکلیفی ہستے۔ مرد فجر نماز ء پاد کہتے، زمستان ء، یا کہ بیگہ نماز ء، عصر نماز ء، نیم روچ ء پاد کہتے رو نماز وانگ ء واسطہ۔ منی دوست ہستیں، بلے آئی ثواب چی ہاں؟ و اللہ سبحانہ و تعالی مئے سرا، شمئے سرا نماز فرض کتا و اللہ پیدا کتا مارا شمارا چونے ہمیں چیز واسطہ کہ وتی نماز ء پابند ببیں۔ موت ربا گوں سبحانہ و تعالی۔ ہاں رب منی دوستاں، اللہ مارا شمارا پیدا کتا، اللہ مارا شمارا صحت داتا، اللہ مارا شمارا روزیگ داتا۔ گڑا بایدے ما آئی روزیگ شگرا بگریں، آئی صحت شگرا بگریں۔ شگر گرگ منی دوستاں یوکا زبان نہیں، من گوشاں اللہ شگریں۔ انا اللہ شگر گرگ، اللہ عبادتاں قائم بدار۔ و باز مردم منی دوستاں نماز واننتے، بلے نمازاں وتی ٹیمبا نہ واناں۔ اے یک مزنیں غلطے۔ نماز بایدیں وتی ٹیمبا ببیتے، نی قبول بی۔ چیا نماز ء شرط ہستیں، شرط و شروط ہا۔ اگاں تو آ شرطاں مکن، نماز ء بکنے بغیر ہمیں شرطاں قبول نہ بی۔ مثال، انی مردمی بیتے بغیر دز نماز ء نماز بوانی، اے نماز قبول بی؟ شما درو انی گوشگے انا، من زاناں نا، وتی دل توکا گوشگے انا، لہتے دفعہ بھی گوشگے انا، قبول نہ بیتے۔ چیا دز نماز یک شرط نماز ہے۔ ہمیں ڈولا وقت اللہ سبحانہ و تعالی فرمائنتے، "ان الصلاة كانت على المؤمنین کتابا موقوتا۔" اللہ فرمائنی گوشتے، ما نماز فرض کتا مؤمنان سرا پہ ٹیم، وتی ٹیمبا بواننتے۔ آ مردم، باز مردم کاریں اگر ڈیوٹی گوشتے، ہاں، ما اگر کاراں وتی خلاص کناں، رندا نماز واناں۔ منی ڈیوٹی خلاص بیتے، من رندا وتی نماز واناں، بلکہ نماز ٹیم در کیتے۔ باز مردم شپا وپتا وتی ٹیمبا گڑیا ٹیمبا سرا کنتے، ہما ٹیمبا کہ ڈیوٹی کارا روگی نے۔ مثال روچ در کیتے 5 ء، بایدیں 4 ء، 4:30 نماز بوانی، آئیے ڈیوٹی 5:30 ء، آ وتی گڑیا کنتے 5 سرا۔ اے ٹیمبا روچ در اتکا نماز قبول نہ بی، جائز نہیں۔ بایدیں نماز وتی ٹیمبا بیتیں گڑا قبول بی۔ ہنچو کہ بغیر دز نماز نماز قبول نہ بی، ہما ڈولا ٹیم بی اگر نماز در اتک، پہ قصد اگر مردما وتی نماز لیٹ کو، ٹیمبا چی ڈن کو، آ قبول نہ بی۔ باز مردم گوشی، من رندا قضائیگاں واناں۔ اے غلط ایں۔ قضائیگ زانے منی دوستاں کدی وانگ باں؟ اگر مردم واب کپت، آئی ء وتی گڈی ٹیمبا کتگا کہ من پلان ٹیمبا پاد کائیں نمازے، بلے اچانک واب کپت، پاد نیاتک، رندا گڑا آئی قضائیگ وانگ باں۔ پہ قصد نہ بی۔ تو گوشے رندا من قضائیگاں واناں، ہنی نہ واناں، ان اے جائز نہیں۔ اے نماز اے قبول نہ باں۔ باز مردم خاص کر ہنی رمضان ء فجر نماز ء وانی پاد کیتے کدی مغرب نزدیکا، نی ظہر نماز ء وانی، بیگہ نماز ء وانی، اے جائز نہیں۔ اے جائز نہیں۔ آ مردم کہ پہ قصد وتی نمازاں لیٹ کنتے، آئی نماز قبول نہ باں۔ ہو، کجام قضائی قبول باں؟ اگاں تو پہ قصد نہ کتا۔ چیا نبی صلی اللہ علیہ وسلم وتی حدیثاں فرمائنی، "من نام عن صلاة او نسيها فليصلها اذا ذكرها فانه لا كفارة لها الا ذلك۔" فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، اگاں مردمے واب کپت، اگاں مردمے بے حال بیت، ہمے ٹیم ہنچو کہ پاد کے وتی نماز بوانی، ہنچو کہ یاد کن وتی نماز بوانی تے قضائیگا۔ ہمیشی قضائی گوشنت منی دوستاں۔ قضائی اے نہیں کہ من ننداں، ہنی من کار ہستے، من رندا قضائیگاں واناں۔ من زاناں کہ 6 ء روچ در کے، من 6 ء چہ رند وتی نمازاں واناں پہ قصد، اے وہ نماز قبول نہ باں۔ گڑا نی نماز منی دوستاں وتی ٹیم سرا وانگ بباں۔ اللہ سبحانہ و تعالی نماز مئے سرا فرض کتا، نماز واسطہ شرط ایر کتا، ہنچو کہ ما مثال دا کہ دز نماز یک شرط نماز ہے، ٹیم بھی یک شرط نماز ہے۔ اگاں تو نماز بوانے وتی ٹیمبا چی ڈن، گڑا تئی نماز بزاں قبول نہیں اللہ سبحانہ و تعالی کرا۔ اللہ شرط ایر کتا۔ و نماز منی دوستاں، نماز توکا یک سکون ہستے۔ نماز توکا یک راحتی ہستے۔ نماز توکا یک لذتی ہستے۔ نبی صلی اللہ علیہ وسلم بیتا حدیث آتکا، "اذا حزبه امر قام الى الصلاة۔" اگاں نبی صلی اللہ علیہ وسلم سر یک پریشانی اتکا، یک چیزے اتکا، آ پاد اتکا نماز وانتا۔ زانے چیا؟ تو وہدے کہ نماز وانے تو گوں وتی ربا گوں سبحانہ و تعالی مخاطبہ کنگائے۔ ہمائی گوں کہ تئی دل ہمائی دستائیں۔ کہ آ زانتی تئی دلا چی چیز خوش کن، تئی دلا چی چیز مطمئن کن، تئی دلا چی چیز پریشان کن۔ تو ہمائی گوں ہبرائے۔ منی دوستاں، نماز معنی ہمشیں، آ مردم محرومیں کہ روچے پنچ ٹیمبا وتی ربا گوں مخاطبہ نہ کن۔ آ محرومیں چہ اللہ ثواباں، آ محرومیں چہ سکون و آرامیہ، چہ مطمئنیہ۔ منی دوستاں، منی نصیحت شمئے واسطہ ہمشیں، وتی نماز قائم بدارے۔ و باندا پدا ہمے ٹیمبا مئے شمئے ملاقات بیتیں۔ اے مجلساں رمضانی ما دگہ لہتے شمئے دیما احکام و فضائل ذکر کناں، مارا انتظار بکنے و شما اللہ میارے۔ وصلى الله وسلم وبارك على نبينا محمد. رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء.